حاصل 6 ایل درد و رنج بیر عده مردمدور کی، به واسطهٔ اعلام دولت وقت گلیبلر پروژهٔ مسکن ملی بامیشه‌ده ثبت‌نام ائدیبلر. ایندی بو گوندن نکتهٔ اساسی بودور کی، بعد از 6 ایل تمام پروژه‌های کوچک بزرگ مملکت گئتدیکجه حل و فصل اولوب. بو پروژه‌نین اؤزونه گؤره ده بیر دانا جالب دردی وار. بیز پول وئریریک، پیمانکار ایشله‌میر. متولی سالیر اجراکننده‌نین باشینا، اجراکننده ده سالیر متولی‌نین باشینا. مگر بو شهرین، بو منطقه‌نین بؤیویو یوخدور؟ تمام جلساتی کی، بیز بونلارلا برگزار ائله‌میشیک، دئمیشیک کی، آغا، تبریز بیر دنه حساس نقطه‌دیر. نییه گرک بو گون تبریزین مشکلی حل اولمایا؟ بو گون نکتهٔ اساسی بو قضیه‌ده بودور کی، بیز آقای استانداردان، کی شخص اول استاندیلار، همچنین جناب آقای رئیس جمهوردان کی، انتظاریمیز وار، اولین جلسه‌ای کی استاندا تشکیل تاپیر و همچنین جناب دادستاندان بو گونلرین بو دردی 6 ساله‌ی بیزه رسیدگی ائله‌سین. نه قدر مردم مظلومیتی ایله، گؤرمه‌ماغینان، دینمه‌ماغینان سر ائله‌سین. آیا مردمون اجاره‌لریندن باخبر دئییلسینیز؟ نمنه ساتیب، نمنه آلاجاقلار، باخبر دئییلسینیز؟ بو پروژه‌نین نه ابتداسی وار بیزه، نه انتهاسی وار. هر کیم ده گلیر، سالیر نفر بعدی‌نین باشینا. بیز بوراجان اوچ دنه مدیرکل گؤرموشوک راه شهرسازی‌دا. و یئنه ده ان‌شاءالله بو وضعله کی، یئنه ده گؤره‌جه‌ییک.